اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اڄ دی ایں ویڈیو دے وچ تہاکوں خسار تے حفاظت واسطے ہک عمل ݙسیساں جو کہ ٻہوں ہی مجرب ہے۔ ایندے ٻہوں ہی بہترین ثمرات ہن۔ جیڑھا وی شخص ایکوں استعمال کریسی، چاہے او مرد ہے، عورت ہے، انشاءاللہ اس کوں ایں ویڈیو توں، ایں وظیفے توں فائدہ ضرور تھیسی۔ اگر اوکوں فائدہ نہ تھیوے تے میرا گریبان حاضر ہے۔ انشاءاللہ جیڑھا طریقہ ݙساں، ایندے تے عمل درآمد کریسو تاں میکوں دعائیں ݙیسو۔ اے عمل گھر دے خسار واسطے وی بہترین ہے، فیکٹری دا خسار ہووے اوندے واسطے وی بہترین ہے۔ تساں سفر تے ویندے پئے وے، سفر وی تہاݙا بحفاظت تھیسی۔ تساں ہک جگہ توں ݙوجھی جگہ ویندے پئے وے، کسے ویران جگہ تے ہیوے، انشاءاللہ تہاݙی ہر جگہ خسار تے حفاظت دی ذمہ داری تھی ویسی ایں دعا دے نال۔ حدیث شریف دے وچ اے دعا موجود ہے۔ اکثر لوگاں کوں اے دعا یاد ہے، لیکن ایندا طریقہ استعمال نہیں آندا۔ بس صبح شام ترے دفعہ پڑھ گھندن، مزید ایندے تے توجہ نہیں ݙیندے۔ تساں اگر ایں دعا دے اُتے توجہ ݙے گھنو تاں میں انشاءاللہ تہاݙے نال وعدہ کرینداں کہ تساں پہلے ݙوہار ہی ایندا رزلٹ چیسو۔ دعا کوں یاد کر گھنو، دعا دے لفظ، تلفظ اے تہاݙے ٹھیک ہووݨے چاہیدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ بکلمات اللہ التامۃ من شر ما خلق۔ ایں دعا کوں تساں یاد کر گھنو۔ ہک طلسم تہاکوں اے ویڈیو دے وچ، تصویر دے وچ نظر آندا پیا ہوسی، 786 پہلے لکھا پئے، ولا اوندے تلے بسم اللہ دا طلسم 19، پنج دفعہ 5، 2، 1، ولا اوندے تلے 519564500532۔ تلے ولا اے حروف لکھے پئن، با، جیم، حا، ثا، دال، واؤ، ہا، طا، الف، ہا۔ ولا ایندے سب توں تھلے تساں کوئی وی مقصد ہووے لکھ سڳدے وے۔ اگر کوئی مقصد تہاݙے ذہن دے وچ کائنی تاں اے طلسم خاص بݨا ہویا وی خسار تے حفاظت واسطے وے۔ تے انشاءاللہ اے اپݨا کم پورا ݙکھیسی۔ تساں اپݨے گھر دے ہر کمرے دے وچ، گھر دے مین گیٹ دے اُتے ایکوں تساں طلسم کوں کاغذ دے اُتے لکھ کے ایکوں لا ݙیو، کہیں وی گوند دے نال یا کوئی شے دے نال چپکا ݙیو ایکوں۔ اگر تہاݙی کار ہے، ٹریکٹر ہے، تہاݙی بس ہے، ٹھیک ہے، تساں کوئی ٹرالا چلیندے وے، ڈرائیور ہیوے، کتھائیں وی تہاݙا اپݨا شعبہ ہے، سواری کوئی وی ہووے، تساں اتھاں وی ایکوں لا سڳدے وے۔ ایکوں لکھ کے تساں اپݨے پرس اچ ہی رکھ سڳدے وے۔ مختصر ہے کہ جتھاں وی رکھیسو انشاءاللہ اے اپݨا کم پورا کریسی۔ ہݨ طریقہ کار اے ہے کہ تساں گھر اگر داخل تھیندے پئے وے، تساں ترے دفعہ اے دعا پڑھ گھنسو۔ انشاءاللہ جس ٹائم تک تساں گھر ہیوے، تہاݙا خسار تھی ڳئے، تساں محفوظ تھی ڳئے وے۔ شر شیطان کولوں وی، شر انسان کولوں وی، حسد، نظر بد، جادو، تعویذ ٹوݨا، ہر بلا کولوں تساں محفوظ تھی ڳئے وے اللہ تعالیٰ دے حکم دے نال۔ تساں گھروں ٻاہر نکلے وے، تساں ولا ترے دفعہ اے دعا پڑھ گھدی۔ پچھے تہاݙے واسطے ٻاہر جے تک ودے رہسو، بازار دے وچ جتھاں وی، انشاءاللہ تساں بحفاظت ودے رہسو۔ ول ایویں جلے واپس تساں گھر داخل تھیوو، ترے دفعہ ول دعا پڑھ گھنسو۔ اے ترتیب جاری رکھیسو۔ اگر تساں کوئی ڈرائیور حضرات ہیوے، تاں گݙی دے وچ جیڑھے ٻاہوݨ لڳو، تساں ترے دفعہ اے دعا پڑھ گھنسو۔ انشاءاللہ جے تک تساں گݙی دے وچ رہسو، نہ تہاݙا کوئی حادثہ تھیسی، نہ گݙی دا نقصان، نہ تہاݙا اپݨا نقصان، تساں انشاءاللہ محفوظ رہسو۔ ول جس ٹائم تساں سفر کرو، سفر دے درمیان تے پہنچو، جتھاں وی تساں بریک لاؤ، گݙی توں تلے لہو، جیڑھے ویلے وی تساں تلے لہو، ول ترے دفعہ تساں ایں دعا کوں پڑھ گھنسو۔ ایں جگہ دے اُتے جتھاں تساں گݙی توں لتھے وے، او جگہ خسار تھی ویسی تہاݙے واسطے، ول تساں محفوظ تھی ویسو۔ اتھاں جیڑھا لازا ٹائم تساں اپݨا اتھاں گزارنا ہے، انشاءاللہ او بحفاظت رہ ویسو۔ ایں دعا کوں تساں رات کوں سمدے ویلے جیلے بستر تے سمہو ٻہو، ترے دفعہ پڑھ کے سم ونڄو، انشاءاللہ تہاکوں برے خواب نہ آسن، اچھی نیند آسی، بہترین طریقے نال، مزے نال سویر نال اٹھسو۔ ایویں اگر تساں صبح دے ٹائم جیلے اٹھݨ لڳو بستر تے، اتھائیں ٻیٹھے رہو، تے ترے دفعہ دعا تساں ولا پڑھ گھنو۔ انشاءاللہ تہاݙی پوری ݙوہار جیڑھی ہے، او پورا ݙینہہ تہاݙا حفاظت وچ گزر ویسی۔ ایں دعا کوں تساں ہر جگہ تے اپلائی کرو، ہر جگہ تے استعمال کرو، انشاءاللہ اتھوں تساں ٻہوں فائدے چا سڳدے ہو۔ دعا کوں چنڳے طریقے نال یاد کر گھنو، ایں طلسم کوں تساں لکھ گھنو یا کاغذ تے لکھ کے ایندے فوٹو کاپیاں کرا گھنو۔ گھر دے وچ ہر ٻال کوں، گھر دے وچ ہر کمرے دے وچ اے تہاݙا اے طلسم لڳا ہویا ہووے، مطلب تہاݙا حصار تھیا پئے، تساں اللہ تعالیٰ کول، اللہ تعالیٰ دی پناہ دے وچ ہیوے۔ اے ٻہوں ہی بہترین طلسم ہے۔ تہاکوں ایندے وچ کوئی وی ڳالھ سمجھ نہ آوے، کوئی چیز سمجھ نہ آوے، تساں کمنٹس کرو، پچھو، انشاءاللہ میں ضرور تہاکوں ݙسیساں۔ اے ویڈیو کوں تساں لائک we کریسو، نال ایکوں شیئر وی کریسو، اپݨے ݙوجھے بھراواں کوں، دوستاں کوں اے ویڈیو میری پٹھیسو۔ جزاکم اللہ۔